بۇ خىتايغا قارشى تۇرۇش ئىبادەتنىڭ يېلىكى مەركىزى، يەنى ئىسلامدا. يەنە قۇرئاندا مۇھەممەد ئەلەيھىسسالام ۋە بارلىق پەيغەمبەرلەر، بىز بۈگۈن بۇ خىتايغا قارشى تۇرۇشنى ئىبادەت ۋە جەننەتكە كىرىشنىڭچۇ ئانا ئاساسى، ئانا يولى، ئانا ئىدىيىسى مۇشۇ دەپچۇ خىتايغا قارشى تۇرۇۋاتىمىز. تۇڭگانلارمۇ قارشى تۇرىدۇ. ئۇ ئىمان ئېيتقاندىن كېيىنلامچۇ، ئىمان نېمىشقا ئېيتىدۇ؟ ئىمان ئېيتقاندىن كېيىنلامچۇ، كاپىرغا قارشى تۇرىمەن، مەن كاپىرلىقتىن چىقتىم، كاپىر مېنىڭ دۈشمىنىم دېگەن بولىدۇ. پۈتكۈل پەيغەمبەرلەر شۇ ئۆزىنىڭ مەملىكىتى، ئۆزىنىڭ يۇرتىدا تۇرۇپ، كۇفر بىلەن ئىمان ئوتتۇرىسىدىكى شۇ مۇجادىلىنى قىلغىلىق. چۈنكى جەمئىيەتنى ھۆكۈمران سىنىپ كۇفرى ۋە شىركنىڭ ئۈستىگە قۇرۇلغان بولۇپ، بۇ شىرك، بۇ كۇفرى زۇلۇمنىچۇ مەيدانغا كەلتۈرگۈلۈك. زۇلۇم، ئىشكەنجە، ئادالەتسىزلىك، تەڭسىزلىك، بايلار بىلەن كەمبەغەللەر ئوتتۇرىسىدىكى مۇجادىلە، تەڭسىزلىك، ئادالەتسىزلىك، مۇشۇ كۇفر ھاكىمىيەت تۈپەيلىدىن شەكىللەنگەن. شۇڭا بۇ جەمئىيەتنى يېڭىدىن ئۆزگەرتىپ تەشكىل قىلىشنىڭ تەك ئىدىيىسى ئاللاھنىڭ بارلىق ۋە بىرلىكىنى تونۇش ۋە ئۇنىڭغا ئىبادەت قىلىش، بۇ ئىككى كەلىمىگە مەركەزلەشتۈرگۈلۈك. مۇشۇ مەركىزىي ئىدىيە، مۇشۇ ئىككى كەلىمە ھەل بولغاندىن كېيىن، مۇجادىلىنىڭ ئانا ئىدىيىسى شەكىللىنىدۇ. كۈرەشنىڭ كىم كىم تەرىپىدە تۇرىدۇ، نېمە نېمە ئۈچۈن دېگەن مەسىلىلەرنىڭ تاممىسى ھەل بولغان بولىدۇ. ھەل بولغان ئاندىن مۇجادىلە، كۈرەش، قوراللىق كۈرەش، سىياسىي، ئىقتىسادىي، ئىجتىمائىي، مۇئامىلە، ئەخلاق، مەدەنىيەت قاتارلىق بارلىق كۈرەشلەر مۇشۇ ئىككى ئىدىيە توغرىسىدا، بىرسى كۇفرى، بىرسى ئىمان ۋە ئىسلام تەرىپىدە تۇرۇپ ئېلىپ بېرىلىدىغان كۈرەش جەريانىدا شەكىللىنىدىغان مەدەنىيەت كۈرىشىمۇ، ئەخلاقىي، ئىجتىمائىي مۇناسىۋەت، ئېلىم-سېتىم كۈرىشىمۇ مانا مۇشۇ يەردە پەرقلىنىپ، مانا مۇشۇ يەردە شەكىللىنىدىغان نەرسە. شۇنىڭ ئۈچۈن پۈتكۈل پەيغەمبەرلەر بۇزۇلۇپ كەتكەن بىر جەمئىيەت بار. ئادالەتسىزلىك بىلەن، زۇلۇم بىلەن تولغان بىر جەمئىيەت بار. ئۇ جەمئىيەتنىڭ ئانا قاينىقى، ئانا مەنبەسى كۇفرىتى، شىركتى. بۇ كۇفر بىلەن شىرك ئاندىن ئىجتىمائىي زۇلۇمنى، ئىجتىمائىي ئادالەتسىزلىكنى، ئىجتىمائىي تەڭپۇڭسىزلىقنى كەلتۈرۈپ چىقارغان ئانا ئامىلتى. شۇنىڭ ئۈچۈن بۇ جەمئىيەتنى ئۆزگەرتىپ تەشكىل قىلىشتىن ئىبارەت بۇ ئانا غايە، ئانا غايىنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن شىرك بىلەن كۇفرنىچۇ يوقىتىش. بۇنى شىرك بىلەن كۇفرنىچۇ نېمە بىلەن يوقىتىمىز دېگەن مەسىلە بار ئەمدى. ئىككى خىل يول بار. بىرى پىكرەن يوقىتىش، يەنى روھەن مەنىۋى جەھەتتىن يوقىتىش، بۇ ئاساسىي تەرەپ بۇ. ئىككىنچى، پېئلەن يوقىتىش. پېئلەن يوقىتىش قانداق ئەھۋال ئاستىدا ئېلىپ بېرىلىدۇ دېگەن چاغلىقتا، پېئلەن بىر ھەرىكەتكە ئۆتۈش، بۇچۇ مەنىۋى، پىكرەن مۇجادىلىنىڭچۇ 30% قىسمى. 70%، 50%تىن يۇقىرى داۋاملىق پىكرىي ۋە ئىدىيىۋى جەھەتتىن كۈرەش قىلىش ئارقىلىق ئىنساننىڭ ئىدىيىسىنى يېڭىدىنچۇ ئاللاغا، ئاللانىڭ بارلىق ۋە بىرلىكىگە، ئۇنىڭغا ئىشىنىدىغان ۋە ئۇنىڭغا ئىبادەت قىلىدىغان، ئۇنىچۇ تەك ياراتقۇچى، تەك دۇنيانى ئىدارە قىلغۇچى، تەك دۇنيانىڭچۇ جانلىق ۋە جانسىز شەيئىلەرنىڭ رەببى ۋە ئۇنىڭ ئىگىسى، ئېنىڭچۇ رىزقى بېرىپ تۇرۇۋاتقان، ئۇنى ئايلاندۇرۇۋاتقان، شۇ شەكىلدە ياراتقان، ئۇنىڭچۇ ياشاش قانۇنىيىتىنى بېكىتكەن تەك ئاللا بار. ئىبادەت، ياردەم پەقەت شۇنىڭغا ئىبادەت قىلىنىدۇ ۋە بارلىق ياردەمنى شۇنىڭدىن سورىلىدۇ دېگەن مۇشۇ قىممەت قارىشىنى شەكىللەندۈرۈش جەريانىدا ئېلىپ بېرىلىدىغان كۈرەشنىڭ مەنىۋى قىسمى ئاساسىي ئورۇننى ئىگىلەيدۇ. ئەنىڭ پېئلىۋى، يەنى ئەسكىرىي، ھەربىي، دۆلەتچىلىك قىسمى بۇ 30%نى تەشكىل قىلىدۇ. بىرىنچى قېتىم بارلىق نېمىلەرنى ئىدىيىۋى خىزمەت ئىش ئارقىلىق بىر ئىنساننىڭچۇ شىرك ۋە كۇفر بىلەن تولغان بۇ شەكىل شەكىللەنگەن كىشىلىك ئائىلە ۋە جەمئىيەت ۋە دۆلەت ھاياتىنى پاراكەندە قىلىۋاتقانچۇ ئانا ئىدىيەنىڭ شىرك ۋە كۇفر ئىكەنلىكىدىن ئىبارەت بۇ ھەقىقەتنى تونۇپ يېتىلگەندىن كېيىن، ئاندىن يېڭى بىر ئىدىيە، ئاللانىڭ بارلىق ۋە بىرلىكىنى تونۇش ۋە ئۇنىڭغا ئىبادەت قىلىشتىن ئىبارەت بۇ ئىدىيەنىچۇ بۇ كۇفرى ۋە شىرك ئىدىيەنىڭ ئۈستىگە تۇرغۇزغاندىن كېيىن، ئاندىن مۇجادىلە، كۈرەش، مۇناسىۋەت قاتارلىق نەرسىلەرنىڭ ھەممىسى مۇشۇ يەردە بەلگىلىنىدىغان گەپ. بۇ ئېتىبار بىلەن كۇفر بىلەن ئىمان ئوتتۇرىسىدىكى مۇجادىلىنىڭ ھەر قاندىقىچۇ ئىبادەتنىڭ ئانا مەركىزى بولىدۇ. ناماز، روزا، ھەج، زاكات قاتارلىق ئىبادەتلەر بار. مۇشۇ ئىبادەتنىڭ ئەڭ ئالىي غايىسى كۇفر بىلەن ئىمان ئوتتۇرىسىدىكىچۇ بارلىق مۇجادىلىگە ئاكتىپ قاتنىشىمەن، ئالدىنقى ئورۇندىنچۇ يەر ئالىمەن دېگەن بولىدۇ. مۇشۇ يۇقىرىدىكى ئىبادەتنى قىلغان كىشىلەرنىڭ. بۇ نورمالچۇ، كۇفر بىلەن، يەنى تۇڭگانلار بىلەنچۇ، خىتايلار ئوتتۇرىسىدىكى ئىمان ئېيتىش جەريانىدا شەكىللىنىدىغان كۈندىلىك ھاياتتا ئىپادىسىنى تاپىدىغان مۇجادىلە بۇ. خىتاي تېخى بىر ئاشۇ 8-ئەسىردىن باشلاپچۇ فەتھى ئۇلاپ بولغان. 9-ئەسىرنىڭچۇ ئاخىرلىرىدا، 10-ئەسىرنىڭ باشلىرىدىچۇ ئىسلامنى قوبۇل قىلدى. ئۇ بىر دەۋلەت، قاراخانىيلار دەۋلىتى دەپ ئاتالغان بىر دەۋلەت، ئايلانغان بىر دەۋلەتنى، يەنى پەتھى تۇپرىقىنىچۇ بىر نىجىس، بىر مۇشرىك، بىر زالىم، بىر ئىنسان قەلبىدىن چىققان جىنايەتچى، ئىنسانلىق ۋە ھاياتلىقنىڭ، ئىسلام ۋە ئىنسانلىقنىڭ ئەڭ رەزىل ۋە ئىپلاس دۈشمىنى بولغان خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچى شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بۇ فەتھى تۇپرىقىنىچۇ بېسىۋالدى، ئىشغال قىلىۋالدى. بۇنىڭغا قارشى تۇرۇش ھەر قانداق ئىبادەتتىن مۇھىم نەرسىما بۇ. ھەر قانداق كىشى ئاللانى بار ۋە بىر دەپ تونۇيدىكەن، ئۇنىڭغا ئىبادەت قىلىدىكەن، بىرىنچى قېتىم قارشى تۇرىدىغان، بىرىنچى قېتىم دۈشمەن ۋە تاجاۋۇز، ئىشغالچى، بۇلاڭچى، قاراپچى دەپ تونۇيدىغان دۈشمەن خىتاي بولۇشى لازىم. بولۇپمۇ تۈركىستانلىقنىڭ، بارلىق تۈركىستانلىقنىڭ. شەرقىي تۈركىستان ۋە غەربىي تۈركىستاندىن ئىبارەت بارلىق تۈركىستان خەلقى بىرىنچى قېتىملىق دۈشمەن، ئەڭ رەزىل ۋە ئىپلاس بىزنىڭ دۈشمىنىمىز خىتاي. خىتاي ھەر قانداق دۈشمەندىن خەتەرلىك ۋە رەزىل، قارا نىيەت، سۇيىقەست، ھىيلىگەر، ساختىپەز دۈشمەن. بۇ دۈشمەندىن ھەر قانداق چاغنىڭ ئۆزىدە، مەيلى پىكرەن، مەيلى ئەخلاقەن، ۋىجدانەن، ئىنسانەن ۋە ئىسلامەن بارلىق تەرەپلەردە بىز شەكسىز نېمە قىلىشىمىز لازىم؟ ھوشيار تۇرۇشىمىز. بۇچۇ ھەر قانداق چاغدا بىزگە دۈشمەنلىك قىلىدۇ. بۇ تاجاۋۇزچى ھەر قانداق چاغنىڭ ئۆزىدە، ھەر قانداق ئىنسانغا، ھەر قانداق دۆلەتكە، ھەر قانداق كىشى، ئائىلە ۋە جەمئىيەتكە، ھەر قانداق دۆلەتكە شۇ دۈشمەنلىك قىلىش ئېھتىمالى ئەڭ يۇقىرى خەۋپلىك دۈشمەن دەپ تونۇش، بۇچۇ ناماز ئوقۇغانلىقنىڭ، روزا تۇتقانلىقنىڭ، زاكات بەرگەنلىكنىڭ، ھەج قىلغانلىقنىڭ ئەڭ يۇقىرى سەۋىيەسى جۇمۇ. ئەگەر مۇشۇ دۈشمەن مۇنداق دەپ تونۇمايدىكەنسىز، مۇشۇ دۈشمەنگە مۇشۇنداق ئەڭ كۈچلۈكچۇ ئىمانىي ۋە ئىسلامىي نەپرەتنى شەكىللەندۈرمىگەن بولسىڭىز، بۇنىڭغا بىر كۈن ئەمەس، ھەر زامانچۇ دۈشمەن، تاجاۋۇزچى، ئىشغالچى، بۇ ئاللانىڭ ۋە ئىنسانلىقنىڭچۇ، ئىسلامنىڭچۇ ئەڭ رەزىل ۋە ئىپلاس دۈشمىنى دەپ كۈنلۈك بۇنىڭغا نەپرەت ئوقۇمىغان بولسىڭىز، ئۇ نامىزىڭىزدا، ئۇ ھەجىڭىزدە، ئۇ زاكىتىڭىزدا، ئۇچۇ بارلىق قىلغان زىكىر تەسبىھلىرىڭىزدە ھەممىسىدە مەسىلە بار دېگەن بولىدۇ. بارلىق ئىبادەتلەر سىزنى نېمىگە ئېلىپ بېرىشى لازىم؟ سالىھ ئەمەللىرىڭىزنىڭ ھەممىسى كۇفر بىلەن ئىمان ئوتتۇرىسىدىكى مۇجادىلىگىچۇ يېتەكلىمىگەن بولسا، بولۇپمۇ شەرقىي تۈركىستانلىق ۋە تۈركىستانلىقنىڭ خىتايدىن ئىبارەت بار دۈشمەنگە قارشى تۇرۇشتىن ئىبارەت بۇ روھ شەكىللەنمىگەن بولسا، سىزنىڭ ئىبادەتلىرىڭىزدە، كىشىلىكىڭىزدە، تۈركىستانلىقىڭىزدا، ئۇيغۇر، قازاق، ئۆزبەك، قىرغىز، تاجىك ئىكەنلىكىڭىزدە مەسىلە بار. بۇچۇ قان بۇزۇلغان. بۇنىڭ روھىي، مەنىۋى، پېئلىي تەرەپلەردىنچۇ چوقۇم بىرچۇ بىر بۇزۇقلۇق، بىر مەسىلە بار دېيىشكە بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ھەر زامان، بىز بىر مۇسۇلمان مۇئمىن بولۇش سۈپىتىمىز بىلەن ئىمانىمىز ۋە ئىسلامىمىزنىڭچۇ شەرتى خىتاينى دۈشمەن دەپ تونۇش، تاجاۋۇزچى دەپ تونۇش، بۇلاڭچى ۋە قاراقچى، شەرقىي تۈركىستان، تۈركىستان دىيارىدا ياشاتمايمىز، ياشاش ھەققى يوق. بۇنىڭغا زامانى ۋە ماكانى كەلگەن چاغىمىزدا ھەربىي ھەرىكەت قوللىنىپ، تۈركىستان دىيارىدا، شەرقىي تۈركىستان دىيارىدا ياشاتمايمىز، ياشاش ھەققى يوق. بۇنىڭ بەدىلىنىڭ ئېغىر ۋە قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، بۇنىڭغىچۇ ئاللا بۇيرۇغان ئەڭ ئالىي ئىبادەت بولۇپ، ئاللا تەرىپىدىن ئۈزۈلمەس ساۋاب، ياردەم، رەھمەت، مەغپىرەت، ياردەم يېغىپ تۇرىدۇ دېگەن ئەقىدە ئېتىقادنىچۇ قەلبىمىزدە ئورنىتىشىمىز لازىم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.